إذا بيزنس كخاتللني الحواتي معري ببزم تأخوج أجري بقى بفقري يتوني تاي خجبر ززم تأخوج أجري لكن الله أفقري يتوني بقى زيسك شوت أدين نابلكي أكوز شوت أو يعني زيسك شوت أدين نابلكي أكوز شوت أو أكر ما أملاخي لكن الله Oh my goodness إذا أرأي أمه Oh my goodness بزحون قال مليون رأي أمه تقلل 400 جرامي حواتي معري سريو زلخن 400 جرامي بزحون قال مليون إذا أتري أزلخن حداش ديزاين زمت أنا يا زي أمالتيو كم زعين الديزاين أير أخوخنن إذا حداش زمت إذا كوفي براون كاب كوفي براون كوي ناس نيشتي حسس بله كافتي كوفي براون دموع زبالة زي كونش نيشتي كم سريو زلخن حبرو مالتي أبزخ أتسلم إذا بزحون قال مليون تريو اللخن Oh my goodness ولا مس حابش تايسك ترى أي نحواتي معري تلف جيركا زريا جيركا شوفون جيركا ورق جيركا ولا بروركا جيركا كورا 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 زين حافظة ما تنستمشان لو بتعمل مليونيرات نستجله كورا عزبلا بقى أم بتجبرن ملأ أبيلن بقى إذا أي تجبر خاني خمان أي بلن استريو زلخن تعينت تجبر تريو اللخن 400 جرامي جن كفوكس معاتي ولا حنتي تجبر خمس غيره خمس اللخو أي بم تتريتي بزحز مثل بر مس جبر كنو بتعم فوكس إذا قولوا لي ساعة كم زبال كخن 20 شومنتن إنشاء 400 جرام مالتي سلزي نحب لي خنا أبو حدي نامتينا زلنا نحب لي خنا بفلاي نمر عتات مالتي بفلاي نمر عزخوان سبيشال اوكيجن قال خون كلهم كوا تبلكن بقى كل سب فلي تبلكن عينت جوغري مالتي كلنا الباسو تقنينا نغوبز مسلك متاخلوا نسخن كم زيلكن زنط إلكن مشالو حدش ستايل قبرا بيلكن زنط إلكن يتاباتو حقيرو هي راح تخن كلا اجخن قسنا فلو زي قبركنا نتخن كن فلو قبران مخنياتو بحجزم تاخوم حبري بحجزم تاخوم ديزاينات يبلكنا لكم تقلال اب هير ريلاكس تزي كوينو اب كالا ايتريوني خن زي جوغري اب هير ريلاكس تزي كوينو اب كالا ايترخبوني خن سلازي I am 100% guarantee مالتي سلازي ازي قولوا لي ساعه كم سريع ازل خن تدلي خن بخمس خت من لاستقليا ويكا كم هير ندحر كوين كان انا خمزي اسفوتو باي زوي نقول خمزي اسفوتو كما يتخن كنكا كم زير كنت تلبس تخلي خن ستقبل كنون كنت مقلو تخلي خن بز بغون مالتي سلازي بزت مقاليا سلازي beautiful قولوا يدليكن قال يدليكن easy beautiful elegant color بفلاي زي color بتعمي elegant sexy زخانة color مالتي سلازي تدلي خنا بواتساب صحافة عليك يتودق خلو ندحر تودي اجن بتأزازين خنا مسألكن سلازي yeah thank you so much everybody ciao ciao